سر تھینک یو سو مچ تمہارا ٹائم تھے سر تمہارے نہیں بکش کے تو مرچی ادا ریلی دستگا گوادرے تو چوادی سیاست کنے گا ریلی دستگا موزار دستگا تحریک دستگا تو ایش اچھی وڑ گندگا ہے تیلا ای تحریک تک کچھ سر بیتے جمعہ و سرپدبان کستے بلوچستان تاریخ تھا یہ مستر ریلی بتا وہ مولانا صاحبہ کی مومنٹ شروع کتا وہ ای مومنٹ کستے وہ تھی ہما اولی اسٹیجہ بغیر تروچ مرچی دیم پسو مندیہ روگائیں وائی صحابہ بشاں کہ جینیوان ایشوز کستے مولانا زرتگاں بہادریہ گو زرتگاں تھی وہانی سرا کستے بغیر تذبذبہ جورت مظاہرہ کتا محلوک کے اصل ایشوز ایر کتگاں کستے ادھے ٹرالرنگ مسئلہ بھی کہ دے سمندر ٹرالرنگ مافیا کستے بانچ کتا دا سمندری حیات نسل کشیہ کنگائیں ہزاراں سال آباد محلوق کے دا نشتہ ہنی روزگار ذرائع کستے ماہی گیری بوتا وہ بھی ماہی گیری کستے چراہنی دستہ پچ گرک بوتا وہ دومی میں محلوق کستے ادا بارڈری علاقے بارڈری ڈویژن ادا بارڈرہ کستے کاروباری بوتا غیر رسمی کاروباری وہی وڑی غیر رسمی کاروبار دنیا تو کا ہر جگہ ہستا ہر ملکانی تو کا کستے غیر رسمی کاروبار ہستا وہ ہزاراں سال یہ بارڈر ای دیما آدیما کستے یقین قوم نشتا یقین بلوچ نشتا آہنی ودما ہوتا روائی بوتا ودما ہوتا کستے وشی سختیہ ایک دومی کے راشوتا اتکگاں او امیر روائی توکا کسانی کستے غیر رسمی بارڈر ٹریڈی بوتا بلے انو ای ریاستہ ای کاروباروں چا محلوق کے دستہ پچ گتا و امی وڑا کستے ای چیک پوسٹ و کارو دندہ ببان کہ ہر چیک پوسٹ سرا مردمانی تزلیل کنک بوتا نہ جنین چارتا نہ مردین چارتا نہ پیرین چارتا نہ چوک چارتا نہ بیمار چارتا ہر کس کے دفعہ کبتا کستے بے عزت بوتگاں وہ محلوق کے تو کا مزنی کستے یک گامی و غصہی بوتا وہ امی ایشوزانا مولانا صاحبہ زورتا پبلکا کستے ہانا سپورٹ کتا وہ کامیابیہ گو ہمیں تحریک کستے دیما روگائیں وہ منی ایک ادنائی سیاسی ورکری حیثیتا ما حق دو تحریک قائدین آنگوں ای گزارشہ کنن کستے ای تحریکارا دیما بے براں اشارہ تنظیمی شکلی بھی دیاں پارٹی وابستگی نظریاتی و فکری وابستگی اچھی بالا تر عظیم تر بلوچ مفادہ عظیم تر علاقہ مفادہ عظیم تر غریب و غربانی مفادہ ای تحریکارا کستے یک تنظیمی شکلی بھی دیاں تو شیرہ کستے بلوچستان ایدگا ہنداؤں ببرن تو سر بکنن تو محلوقہ کستے موبلائز بکنن تو محلوقہ روتی حق و حقوق درسا ودیان تو سیاسی جد و جہد ذریعہ پورامنی جد و جہد ذریعہ اتی منزل نمگا بروان سر تو ٹھیک ہے ای کے درنا ای کے تیری واقعی تو بکلتے تو من بھتا یاد دیا تھا ای انوشم کاروان تیالا خویا تک سکی عاقبت چیز عزت تو یہ چیز اور تو چیک اندگائے یک نیمہ کے مذاکرات ہو گئیں ہما لوٹانی منک ہو گئیں دومی نیمہ بھائی عدد پولیس نہ پری رادیہ ہو گئیں یک مہمانی داد کا آئیے تکلیف ہوتا آئیے گرفتاری کنگ ہوتا خیر پتر یا کنگ یہ ورحال سیچویشن تو چو گندگا چی وجہ تھی یہ بچائی کستے دے حکمرانہ نہیں دے یہ ملکی اصل حکمران ہوا دے سیول حکومت نہاں مرکزی حکومت بھی صوبائی حکومت ببا دے اصل حکمران کستے دے اسٹیبلشمنٹ ملکی اب تات سالے ملکی یارگمال کو تھا وہ نو وقت تتکا کہ اسٹیبلشمنٹ ہوتی رویہ بدل بکن تو عوام دوستی بکن باقی اگا یہ ایشوز کستے مولانا چسکتگاں یہ محلوق کے جنیوان ایشوزاں ایشان کستے اگر ریاست و ریاستی ادارہ و حکومت وقت منی ما سرپد بن کی یہ مدنی کامیابی بھی تحریکہ پا تحریک قائدینہ پائدے کستے محلوقہ سر ادا تو سیاسی پارٹیزن رولا چھو گندگا یہ تحریک یہ بچہ سیاسی پارٹیزاں ایسے پارٹیز
قسطیں آہنی و جو کنٹریبیوشن نبوتا بلے ای گانجودائیں مخلوق کے اتکا ای وڑی نہ وڑی قسطیں پارٹیاں گو منسلکاں بلے ایشوز چونکہ بلوچے بوتا ایشوز دے محلوق کے معاشی بوتگاں ایشوز محلوق کے سیاسی بوتگاں ایشوز قسطیں ادھر ریاستی جبر و تشدد بوتا وہ اما ایشوز آنی سرا مختلف پارٹیز آنچی تعلق داروں کے مردم پارٹی و سیاسی وابستگی اچھی بالاتر ای تحریک حصہ بوتگاں تو آئی ردیم پا کامیابیہ برگا ہاں